لعنت ڪر ان تي جيڪو چوي ٿو ته ٽي دفعا متعه ڪرڻ واري جو درجو علي سائين جي برابر آهي. هروڀرو نه ٿو چوان، خوئي جو، ابوالقاسم خوئي جو برهان متعه صفحه 52 کول، فتح الله ڪاشاني ايراني جو منهج الصادقين جلد ٻيو صفحو 493 کول. من تمتع ثلاث مرات ڪانت درجته ڪدرجة علي بن ابي طالب جيڪو ٽي دفعا متعه ڪري ان جو درجو حضرت علي سائين جي برابر آ، جيڪو هيئن بڪ ڪري اهو لعنتي ناهي ته ٻيو ڇاهي، علي سائين جو دشمن ناهي ته ٻيو ڇاهي. اسان حضرت علي کي الله جو شير سمجهندا هون، اسان حضرت علي کي دلير سمجهندا هون، اسان حضرت علي کي غيرت مند سمجهندا هون، حضرت علي سائين کي بهادر سمجهندا هون، سچو مومن سمجهندا هون. سمجهه حضرت علي سائين جي هوندي حضور جي مصلي تي ناحق وارو نٿو اچي سگهي. حضور جي منبر تي ناحق وارو نٿو اچي سگهي. حضور جي منبر تي جيڪي آيا علي جي هوندي برابر حق وارا ها، حضور جي مصلي تي جيڪي آيا، ابوبڪر سائين آيو، عمر سائين آيو، عثمان سائين آيو، برابر حق وارا ها، تڏهن علي سائين چيو هي منهنجا به امام آهن. ۽ حضرت معاويه رضي الله تعالٰي عنه وارو ڪيس حضرت حسن حل ڪري ڇڏيو. اسان ته سهڻي علي جي ڪڍ هون، سهڻي حسن جي ڪڍ هون، تون ڪهڙي شيطان جي ڪڍ آن جيڪو مسلمانن کي ويڙهائيندو اٿئي. منهنجا دوستؤ! رسول الله جا سپاهي، رسول الله صلي الله عليه وسلم جا صحابي اسان جي لاء هر معاملي ۾ نمونو هن، هر معاملي ۾ رهبر هن. جيئن نبي سائين صلي الله عليه وسلم فرائض، واجبات، سنتون، مستحبات، حتيٰ ڪه مباحات پاڻ عمل ڪري ڏيکاريو ته هيئن ڪبو آ، هيئن ڪبو آ، هيئن ڪبو آ، هيئن ڪبو آ. نبي معصوم آ، نبيء کان گناهه نه ٿيندو. اڳتي هڪڙو درجو اهو آ جنهن ۾ اسان کي الله جي طرفان الله جي رسول جا صحابي نمونو هن ته جي هيئن گناهه ٿي وڃيو ته هيئن توبه ڪجو، جي هيئن گناهه ٿي وڃيو ته هيئن توبه ڪجو. رسول پاڪ کان ته گناهه ڪونه ٿيندو، رسول پاڪ ته گناهه کان پاڪ هن نه، معصوم هن نه، اتي رهنمائي عملي ڪير ڪري، ڇو ته دين سڄو پريڪٽيڪلي آ. ڳالهه سمجهو ٿا الائي ڪونه. دين سڄو رڳو ٿيوري ناهي، رڳو زباني ڪلامي ڳالهه ناهي، عمل آ عمل، رڳو فرمايائون نه، نماز پڙهندا ڪيو، پاڻ پڙهي پڙهائي ڏيکاريائون. رڳو فرمايائون نه حج ڪندا ڪيو، پاڻ حج ڪري ڪرائي ڏيکاريائون، روزو رکي رکائي ڏيکاريائون، جهاد جا ميدان ۾ لهي لاهي ڏيکاريائون، ها الله جي رستي ۾ جان مال لٽائي ڏيکاريائون. هاڻي ڳالهه آ ته توبه ڪيئن ڪري ڏيکاربي؟ نبي گناهن کان پاڪ آ، نبي معصوم آ، اتي الله استعمال ٿو ڪري نبي سائين جي صحابين کي، جيڪڏهن زنا به ٿي وڃي ته توبه ماعز وانگر ٿيڻ کپي، جي رميو ٿي وڃي ته توبه مسطح وانگر حسان وانگر ٿيڻ کپي، جيڪڏهن چوري ٿي وڃي ته فاطمه بنت قيس وانگر توبه ٿيڻ کپي، جيڪڏهن ابو ۽ چاچو به وڙهي پون ته مسلمانن کي ٺاهڻ لا حسن واري قرباني ٿيڻ کپي. سڄو دين پريڪٽيڪلي اسان کي سمجهايو ويو آهي. الحمدلله اسان وٽ حضور جي به عزت آ، حضور جي سپاهين صحابين جي به عزت آ، حضور جي شاگردن جي به عزت آ. ابا مرشد جو شان اهو آ جو مريد ڀلا هجن، جنهن جا مريد ڦڏئي، جنهن جا مريد چور، جنهن جا مريد مشرڪ، جنهن جا مريد فراڊي، جنهن جا مريد مڪريل، اهو مرشد چڱو چئبو؟ ڳالهايو ڪڏهن به نه. جنهن جا شاگرد ناپاس. بد عادت آ ڪن نه؟ اهو استاد چڱو چئي پيو نه. شاگردن جي ڀلائي استاد جو شان آ، مريدن جي ڀلائي مرشد جو شان آ، صحابين جي ڀلائي نبيء جي عزت آ. اچو سڀني صحابه جي عزت ڪيو، اهل بيت پيغمبر جي عزت ڪيو. الله سڀني کي چونڊيو آ، ڀلو بڻائي حضور جو خادم بڻائي، حضور جو ساٿي بڻايو اٿئين. اهي ڀلا ها امت منجهئون، تنهن جي ڪري ته الله چونڊي حضور جي ڪچهريء وارا اهي بڻايا. الله سائين توهان اسان سڀني کي ايماني غيرت نصيب فرمائي، صحابه ڪرام جي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرمائي، جهيڙا جهٽا ڇڏيو، مسلمان پاڻ ۾ جهيڙا جهٽا ڇڏيو، اجايا ڦڏا ڇڏيو، اچو جيڪڏهن ڪس ڪسر به کائڻي پئي ته حضرت حسن جي نقش قدم تي هلي مسلمانن ۾ وحدت پيدا ڪيو، قوت پيدا ڪيو، طاقت پيدا ڪيو، اطاعت جو مادو پيدا ڪيو، الله ۽ الله جي رسول جي فرمانبرداري ۾ گذاريندؤ، ٻنهي جهانن ۾ عزت ٿيندؤ. ڳالهه ته منهنجي پوري ٿي وئي الحمدلله. هن همراهه کي الائي ڪنهن ويچاري کي چيو آ توهان پنهنجي جهنڊي منجهئون اڇو ڪارو ڪڍي ناسي ۽ ٻيا رنگ وجهرايا آهن. ابا توهان اچجو ني هاڻي اٺاويهين تاريخ جلسي تي ايندؤ انشاء الله ڏسندؤ ته ڪهڙا رنگ آهن. ڪوڙن جو ڪهڙو علاج آ. باقي اها توهان کي خبر آ اسان مدرسن وارا ڇپرائيندا آهيون اشتهار پوء. هونء ته جهنڊو اڇو ڪارو، پر جي اشتهار سائو ته به پٽا به ساوا، جي اشتهار ڳاڙهو ته به پٽا به ڳاڙها. ته ٿيندو آهي جيڪڏهن ڪنهن کان غلطي ٿي هجي ته اها ٻي ڳالهه آهي، باقي جهنڊو جيڪو آهي سو آهي ڀاء. هي چئي ٿو ٻي پهرين ۽ ٽي پهرين نماز ۾ تلاوت آهستي ڇو ڪئي ويندي آهي؟ ابا تون ايڏو مهانڊو آهين جو الله جي حڪم جي اڳيان ڇو ڪرين؟ جنهن کي 200 500 پگهار ڏيندو آهيان اهو نوڪر تنهنجي ڪنهن ڳالهه تي ڇو ڪري ته کل هڻندين. اڙي تون ٽڪي جو نوڪر تون وري ڇو ٿو چئين؟ منهنجي مرضي. توکي گندي پاڻي منجهون رب پيدا ڪيو آهي هاڻي ان جي شريعت جي اڳيان تون ويهي ڇو ڪرين ايڏو مهانڊو آهين ڇا؟ حياء ڪيو الله ۽ الله جي رسول جي حڪمن جي آڏو چونچرا نه ڪبي آهي. ڇو هيئن ڇو؟ توکي حق ڪهڙو آ، مون کي حق ڪهڙو آ، جو الله ۽ الله جي رسول جي حڪمن جي آڏو، شريعت جي آڏو ويهي ڇو ڇو ٿيون؟ آهي حق؟ توهان ٻڌايو. سڀاڻي تون چوين سائين هروڀرو ڪتو حرام ڇو ڪيو اٿو؟ فرسٽ ڪلاس گلر هجي ننڍو. ڪباب ڪري کاوان. چريو ٿيو آن، دماغ خراب ٿيو ٿي. اها الله جي مرضي، الله جي رسول ٻڌايو، ڳالهه ختم ٿي وئي، بس هيئن ڪرڻو آهي، هيئن ناهي ڪرڻو. اسان ٻانها آهون، نحن اسريٰ بايدي الشريعه، اسان جي ڪهڙي حيثيت آهي جو الله جي حڪم جي آڏو، رسول جي حڪم جي آڏو بيهي ڇو ڇو ڪيون؟ ڪجهه ماڻهو پنهنجي حيثيت ۾ رهي ابا. قرآن پاڪ کي مذاق بڻائڻ ڪفر آ ڪفر. جنهن دوست هيء چٺي آندي آ پاڻ نه لکي هوندئين ۽ جنهن همراهه لکي آ. خدارا پنهنجي عاقبت سوچو، دين کي مذاق نه بڻايو، نه ته تباهي پنهنجي ٿيندؤ ۽. توهان پاڻ سمجهو ٿا ته هن ماڻهو جو جواب ڇا آهي؟ چئي ٿو ته الله جي راستي ۾ پياري شيء قربان ڪجي پوء زال به خيرات ڪجي به. کلڻ جي ڳالهه ناهي. معنيٰ اهڙا بيغيرت ماڻهو به مسلمان سڏرائن ٿا. اهڙا بيغيرت ماڻهو به آهن، اهي پڙهيا لکيا آهن. اڻ پڙهئي کي اهي لفظ چوڻ جي جرئت نه ٿيندي. اهي بيغيرت پڙهيا لکيا آهن. حالانڪه زال جي قرباني هي آ ته زال ايڏي پياري آ ان جي باوجود به ان جي چوڻ تي به ناجائز ڪم نه ڪجي. زال ايڏي پياري آ پر ان جي چوڻ تي به گهر ۾ تون وي سي آر نه آڻ. زال ايڏي پياري هوندي تڏهن به ان جي چوڻ تي تون دهل نه وڄراء، ڪڃريون نه نچاء. اها قربان ٿي وئي ڄڻ ته. باقي هاڻي تنهنجي مرضي آ کڻي آئون گهمايان آئون بيروزگاري ورتو ٿي ته پاڻ ڄاڻ. قرآن تي ته نه هڻن. الله سائين توهان اسان سڀني کي ايماني غيرت نصيب فرمائي، شيطاني وسوسن کان پناهه عطا فرمائي، جن کي الله عزت ڏني آهي تن جي عزت مڃڻ جي توفيق عطا فرمائي. ائين چئي ٿو، علي سائين ڪعبي ۾ اندر ڄائو يا ڪعبي کان ٻاهر؟ ابا، حضرت علي سائين رسول الله صلي الله عليه وسلم جي نبوت جي اعلان کان 10 سال اڳي ڄائو آهي. پوء ڪعبي ۾ به بت پيا هوندا ها. بتن کي پوڄڻ جي لاء مايون به اينديون هيون، مرد به ايندا ها. پوء جي اتي ولادت ٿي به وئي هجي ته ٿي سگهي ٿو، پر ڪنهن ڪتاب ۾ ثابت ڪونهي. ٿي هجي ته اها ورندو بت پرستي ثابت ٿيندي والده جي، ٻيو ڪهڙو چڱو ڪم ثابت ٿيندو؟ ڇو ته ويم اوچتو ته نه ٿيندو آهي. تنهن جي معنيٰ ته جنهن مهل سور ٿيا ته اچي بتن جي پوڄا ڪيائين نه. اهو ته رهندو ويچاري جي بت پرستي ثابت ڪندو، ڪهڙو توهان ڀلو ڪم ٿا ثابت ڪيو. ۽ جي هجي به سهي ته حضرت علي سائين رضي الله تعالٰي عنه جيڪڏهن ڪعبي ۾ ڄائو به هجي ته حضرت حڪيم بن حزام رضي الله تعالٰي عنه اهو به ته ڪعبة الله ۾ ڄائو آهي، پوء ان سان ڪو ماڻهو خليفو ته ثابت ڪونه ٿي ويندو. نبوت کان اڳي واريون ڳالهيون ڪيو ٿا. اها ڳالهه ڇو نه ٿا ڪيو ته رسول پاڪ پاڻ پنهنجو مصلو ڪنهن جي حوالي ڪيو؟ معنيٰ توهان کي دين اهو کپي جيڪو نبوت کان اڳي وارو آهي. جيڪو رسول پاڪ آندو اهو نه کپي. الله سائين سمجهه عطا فرمائي. ۽ چئي ٿو السلام عليڪم يا اهل القبور جو چئجي ٿو مردا ٻڌن ٿا نه ٿا ٻڌن الا مري ڏس ٻڌين ٿو اسان ته حڪم مڃينداسين حڪم آ سلام ڪيو سلام ڪبو بس الله خير سڀ. آمين. اللهم صل على سيدنا محمد النبي الامي وعلى اله وصحبه سبحانك اللهم وبحمدك الهي ما احد يحوي صمد من عندك مدد الهي ربي يا منتهى فضلي يا رب عجل فضلي فريا بحق محمد يا رب يا رحمن يا رحيم الهي بحرمة محمد نجنا من الكرب والغم والحزن والضيق والكرب. أنت راس كل مكروه مضروب، أنت على كل شيء قدير. ربنا اغفر لنا ولا تفضحنا سيدي على رؤوس الخلائق في الدنيا والآخرة. شفاء إخلاص إيمان يقين صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحابه أجمعين برحمة.